اپنا علاقہ رٹہ نے وچ۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہے جنگل۔ ناظرین، میں امید کرنا کہ سارے تکنے آلے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن اور اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج موجود ہاں اپنا علاقہ رٹہ نے وچ۔ اج تساں کی رٹہ نی ڈرون فوٹیج چیک کرانے آں۔ اس لے میں ڈسپنسری نے باہر موجود ہاں۔ اتھا نا ڈرون شاٹ گھنساں، جس نے وچ اپر کافی سارے ایریاز وچ نظر ایسن رٹے نے۔ تے میں امید کرنا انی ویڈیو تساں کی پسند آسی۔ ویڈیو پسند آیا، کمنٹ کری دسیا ویڈیو کیہی جی لگی ہے۔ سو واچ کرو فل ویڈیو۔ مکی دیو اجازت، خدا حافظ۔ دوستو، یہ منظر، یہ کوہسار، یہ جھرنے، یہ آبشار، یہ جنت نہیں تو اور کیا ہے؟ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ میں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں اپنا پونچھ بھی ہے اور اپنا باغ بھی۔ اس کا ماضی ہے درخشاں، ساتھ ہے بے داغ بھی۔ اس میں پنجوسہ کی جھیل اور حاجی پیر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ گر دیکھنی ہو جھیل ڈل، گر دیکھنا ہو کشتواڑ، اس سے پہلے کاٹنی ہے مل کے ظالم کی وہ باڑ۔ اس لیے ہر مرد و زن کے ہاتھ میں شمشیر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ تیری تشہیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادیٔ کشمیر ہے، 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 وادیٔ کشمیر ہے۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔